وارتگاں۔ اشیا چچکیں؟ اشیا 11 500۔ یہ لاگریں۔ گڑا آخری 11 دینی۔ اشیا چچو؟ اشیا 15۔ آ گٹو را؟ گٹو را 18۔ اشیا؟ اشیا 10۔ گرانیں وا۔ گرانیں گڑا ارزانی کن۔ یہ وہ باس نبی۔ یہ گڑا دتوں یہ یار نپری باس نبی۔ زے پاس زوری نہیں بدے۔ اشی شہر نے دایا۔ اے نہ دایا نبی۔ واہ، یہ پا گران وا۔ یہ وہ براک نبی، یہ وہ چلوئی نہیں۔ یہ براک نبی، شا بعد توما دار۔ یہ تومی پسی زبین نام سایگیں۔ اشیا چچو؟ اشیا 12۔ 12، اشیا یہ اشکی پٹی۔ اے نام گرانڈیں۔ یہ اشکی پٹی۔ گونڈو تاو نزانے۔ مرو ود تئی پتا جست کنو کایاں۔ واجہ گوانڈو تئی چوکیں، یہ پاس شمائیگاں؟ آؤ۔ واجہ شری من جوست یا۔ کن جوستا؟ مردم 10 مرگ بکشی، براکا قبول بی؟ منی واجہ مرگ دنگا براکا قبول بی؟ پس بی، گوک بی، اشتر بی، میش بی۔ گڑا واجہ مارا پسی زار نی، بس اشے شما براک گران کتگاں۔ ما گڑا مرگلکی کشیں۔ منی واجہ مرگے و نہ، وہدے کہ تر زار نے تر براک پر نبی۔ چو وش نہ، چو قیدیں دلمانگاں براکی و لوٹاں، شما براکاں گران کنے ہچ زیرگ نباں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے؟ برابر ئے؟ ٹائٹ الحمدللہ، شما ٹائٹ وش ئے؟ شکر الحمدللہ۔ ما پسے زیرگا آتگا، اش قیمت چی چکیں؟ اش قیمت 12۔ آ سیاہ قیمت چی چکیں؟ آ سیاہ 10۔ یہ سورا باریں؟ یہ سورا 11۔ ارے شرے برکت زانے پاس تئی گا تو جواب دے گئے؟ نہ پاس منی نے، یہ واجہ آئے گا۔ گڑا ترا چونے گوک روتے سوندا نوشتے؟ بلے پس صاحب وا جواب داں۔ من یہ واسطہ تی جواب دے گا کہ من چار روچ کاؤں ادا پسان قیمتا گرگا ہوں۔ من انچو یہ پسانی قیمت یاد کتا کہ چہ پسانی صاحباں من بلدتر ہوں۔ استاد یہ تی چوک کے؟ آؤ۔ ما بارے رواں ہمودا پسے جوست کناں زیراں۔ مان نی کاؤں۔ بچہ میں گراکاں نتا چینے۔ بچہ، ایشی چی چکے؟ ایشی 14 میلیون۔ دا اڑے بارکا باز کان دماغ خراب۔ اڑے اور ایک تاؤ نوکی براک زورت نہ کنے تو عید روچا گونیو کے بعد کا لوگ پلوگ بھی ترے دوستے پس گوشت رسی۔ اڑے بارکا دنے ما پنڈو کیا؟ اڑے پنڈگی انہیں مردم باید پسانی سایہ کا بکشی۔ و تاو بھی کار بکن۔ سنگت تو باز مبر، متر سوجی دا۔ برات سوجا وتی اڑے وازون زیرے نہ زیرے متر سوجی دا گنو۔ ارے سارے کی سو چی یار۔ سجاد شمے تریشتری نیاتکا؟ اسپیتے کوٹی گوش سیایاں۔ اے نہ، یہ نیاتکا، یکی آتکا چیائے کوٹی گوش اسپیتاں۔ اے نہ، منی پس گوش سیایاں۔ یہ گرچما نہ، ما وتی براک کنے۔ پیا واجہ، یہ بارے کجا مسلمان ہے، شما وتی براک کنے؟ واہ، کم اہمیت کم وچوار نیارتا۔ سجو یہ حیوان دابی بے زبانی، یہ نی چیز آنتے۔ گڑا گروہاں بداتیں، گو پسی آتکا میں میتگا ہر کسے گن ببرتی۔ ما جن کنوا کو تاچ تے چیزاں بدیاں۔ تاو چیا سرپد نبا، یہ چیز دگرانگی ہیں، یہ پاس دگرانگی ہیں مسلمان۔ تروچ کارے، بلے پس صاحب کیا برکن، ترا بکنترے۔ شرے پس صاحب چہ کجا زان کہ پس تئی گوریں؟ وقتی کہ نجانتے گر مئے میار رونئے۔ شہر بلدے شما وا، مردمانی پساس دیراں وتی براک کناں۔ بارے راہ درا جوست پرستے کناں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ یار واجہ سلامت، وش، سلامت۔ سلامت بے۔ واجہ پسے نیاتکا اسپیتے کوٹی گوش سیایاں۔ اے براک ندروں۔ ادا نیاتکا؟ نہ، نیاتکا۔ چہ حیران کتا۔ پدا شررنگی پسے۔ یہ نیاتکہ ادا۔ یہ نیاتکہ گڑا؟ مارا و براک نی۔ خدایا مئے واسطہ براکے را داتہ۔ میر انور کچی رچینتی۔ اچ بی مردم تر کئی۔ ابا بیا۔ اے سجاد تو ادا نشتگے؟ تو ڈنا چی کنے نشتگے، لوگا نروے؟ تو منی لا شیطانی کتے، ترا ماتا تاچینتا چہ لوگا، ہاں؟ تو ادا نشتگے چیا؟ ابا، مئے میتگا چوکے پچے آتکا۔ چونی پسی؟ تیچتری چنڈی۔ یہ بلکہ ہمسایگانی گے۔ انا، ہمسایگانی نہ، پتو وار نیاتکا، ما آرتا۔ تو چہ کجا آرتا؟ مدرسہ دپایا، ما کایے تو چہ چہ کو آرت۔ واقعی شرے کارے کو۔ او مارا براک نی یہ سالا۔ گرے کشنی، واقعی تو دانائی چکے ئے سجاد، واقعی تو دانائی ئے۔ منا کجا سجاد، نا کہ کیلوے پٹاٹو۔ واقعی نی برے لوگا، برو لوگا، برو، برو من پیداگوں۔ پسا شہر آپکا کہ چیری دے، انبارا چیری دے شہر۔ اچھا سجاد، او سجاد، درا بند، در کئے، چیزی ہمودا چیر دے نا، نا، عید روچ اصلا ظاہری مکن۔ بس آپ کای بدے شاید۔ او، اچھا چیر دے، ظاہر نکنے۔ ما واللہ پاکیں مول گولتا۔ منی پس بری گار تور بی شوز بین چیرا۔ جنید ڈاڈ وش ئے، برابر ئے، سلامت ئے؟ شکر وش۔ شمئے میتگا پسے نیاتکا؟ مئے میتگا بالی مرگے آت نکا، پس وتی جاگایا۔ تو اینگو آنگو اصل ندیتا؟ چونیں پسے؟ اسپیتے سیاہے، اسپیتے کوٹے گوش سیاہاں۔ مزکور انچیں پس پوستی گو سرگا کپتگا۔ اڑے جنید، منی پاس مزکورا چی کن؟ دوشی جمعہ شپ بیتا، پکنکی شتگاں، پکنکیاں برتگ و کشتگ وارتا۔ پکنکی سرما برا، یہ منی براکیں، پکنکیاں وہ؟ تئی براک ہمیشہ پکنکیاں لا پاشتا۔ یہ پاس ما انچو ساٹتگا، پاس دور کتگا، یہ منی براکا، من انی زار نیستی، من براکی بزیروں۔ خدا ترا ایشی بدلا ہما دنیا ءَ داں۔ تو دل جمع منی پاس بیتا؟ آ، ہمے پسا نشانی تو داتا ولا۔ برو مزکورا پوست و سر گاڈی کپتگاں ہمود پرسی دار۔ چونی دروگ بندی، کجا پا زور لاگرے لیٹیا؟ گوشتی ہچ واش نے، ہمے پکنکی گنتے خراب کو۔ تو کل جہانے خالقے، ہر کسی روزی۔